الحمد لله رب العالمين، والصلاه والسلام على اشرف المرسلين. كل انسحاب فذيت كينن مانتا وحن دون انين نوقف هيدي سنو اما انو امتا وقد بنون لبور بحنوت لبور بحنوت ومهم واين تدكو غادان او طوري مشروعي طلالكا يعني وقعنت كوهي ني حولها وحي عم دويني دو لحويقة وحي عن طلالي يوحي لدوييني وقادان مشروع عاسي وحن دوني 6 مليون او نيف ايا هاي قرشوه ان لطلالو طلالكا سي إلا إمكا وحا عينو طلالي 2 مليون يبقل كنو نيف مدل حويقة سيال بقلو كن أيا حرية سيال كا بقلو كن وحلا طلالي ستح ذويق سو صعدة أولي وقتي طلالك ما ودمان وحلا دويي أفر بقول يوشن يلحظن كن أون نيف تاسوامد طلباتنا واتي روف كحولها مركا حلقة حجك يولا اسكوتا روحا وردن باب مدو ستيد بلوضا بشي ستيدا دي مكان دماتي حولها ينقل روفي وستح مليون يوشن يلحظن كن أون نيف هدي عرفضهم قفكو وكفكرنا وهل مليون يلح بغل يستيدي صوتهم كورو نيف وارغا جيرا يلوضا يو انتا بدون ويريهن حلقة عرفضا وايو عرفضا نيف كارغا هي دين تواجس بسي ايا انتا بدون نقونا يكا نوفي انتا سي مركان هالكا كغتا غور بحين تاسي waxaan doonayaa arrin kale oo muhiim u ah dalkeen inaan ka hadalno oo ay tahay maalintii ugu mudnayd ee laga bixin lahaa tafsiir ama layn laga hadlo ay u baxnay. Arrintaasi waa arrinta heshiiska dekedda berbera ee DP World iyo Jamhuuriyadda Soomaaliland. In badan baa la sharxay sida loo sharxay ee loo faahfaahiyey heshiisku in uu guul u yahay Soomaaliland ayaana run ah. Haatana waxa aan doonayaa inaan hambalyeeyo marka ugu horreysa madaxweynaha Jamhuuriyadda Soomaaliland, marka labaadna kooxda wasiirada ee gacanta ku haysay hawsha heshiiska dhinaca Soomaaliland oo ugu horreeyo wasiirka wasaaradda arrimaha dibadda wasiirka Dr. Sacad, wasiirka wasaaradda madaxtooyada Maxamuud Xaashi, wasiirka wasaaradda maaliyadda Samsam, wasiirka wasaaradda qorsheynta. Waxaa kaloon hambalyeynaya mas-uuliyiinta kale ee xitaa xisbiyada mucaaradka ah ee taageeray ee fahmay qadiyadda Soomaaliland dhismaheeda faa'iidada uu leedahay dekedda berbera in arrinteeda meel lagu tiriyo. Waxaan hambalyeynayaa shacbiga reer Saaxil ee odayaasha waaweyna ee iyaguna gacanta ka geystay cid kastoo isku dayday inay ka faa'iidaysato oo buuq ka dhaliso in ay dejiyaan oo ay fahamsiiyaan in waxa dowladdu ay wadaa uu yahay wax weyn oo muhiim u ah dalka iyo dadka labadaba. Xalay ilaa maanta waa la socotaan idu saxaafad baatiin wargeysyada ugu waaweyn ee caalamka qaar aan weligood bayna soo hadal qaadin ayaynu suuq u ahayn oo ka hadlayay hadday joornaalka Wall Street tahay, hadday kuwa Fox News-ka tahay,
هدي كوا واشنطن بوست هاي هدي ورقيسيدا وهو وين عالم كتاي يا هدي وح الله وح ورقيس كسب حا خليج كا أي تاي وحي كهلين جمهورية الصومالي لان يو شركة دي بي وورد شيس كاي كارين مركوا أركيسان تقال أهان فائدة أولى هاي تلك شقة أبورك فائدة أولى هاي وحق نيراتي ووحق وينو كلون لو بفدين نقطي انت ما انت مقع تمرية سومالنا مقشي ايه وهشيس كاسي سببي ايه وطلابة كستو كلو اي نقاطنا يعني ولي سببي مهمة دا سوليه شقة أبورك سوليه بربرو نولوشي بربريسو نقطي بوليه وحول لي هي هو ينو مهمسن ما انت ران دوني ريغان شاو تاريخ دو حق قال دل بينو ديسنا دل كاينو ديسنو كوخ كاستا اما حكومه كاستا يو غاميه كاستا وحا مهم اه محو سنه كي و جوغي اما سبن كي و جوغي ديكو كورديا ديسمها دولتنمد waxyaabaha rukumada oo ah dawladnimadu inay dhisanto muxuu ku kordhiyay ba ifkiya akhraba la isweydiinayo ahmed maxamed maxamuud silayno waxa uu ku kordhiyay waxa ugu dambeeyay oo ugu muhiimsanayd kuwa ugu dambeeyay waa dakada berbera oo heesha maalgelin iyo shirkad sumcad leh oo dunida kalena wax ka tari karta ودكده إيب جين كرتا هول جين كرتا شقده اللوجة بهي هاي نتكده قدر وحو تير وتير مهمة ودور الدمدة نوحوي كتريا ما دام أي بربري هيد إيش نقاله أي مقطع أي هم يمسن أي نور إيش نقاله أي كلا أولي نجد تحسون معدن له بدرال له شدال له وينوهر سين أولي تحسون انت موقتا ايش بقالة دولة دمدين وكل سنة هاي بربرا دخلقة كسوغل دولة دمدو والركم وينو مهيمة انكا ايمان كيسا لدجيو او لصوغو او ميلكو تيرسرادو او ويهل ياشو او قعنقبشا ياشا والركم وين او انكدعين ما ننتي درجة عيدة مدل قيبي درجة عيدة مدل قيبي ركم وينو كلاي هاي airportada ay aaminay shirkadaha ugu waaweyn ee ugu caansan ee shirkadaha caalamka ugu caansan ee aan aaminin dalal far badan oo kala aqoonsi ba haysta waa rukun weyn oo ku kordhayay dawladnimadeen shaqaalaha mushaarkii u kordhay iyo wadooyinka boorka qofka u baxay ee u socon jiray 4 saacadood maantana inta yar u soconaya يتعاري قابيو ووحوين دور النمدة وليد يهلي وحسو صندوانو مدحوين أحمد سيلاني وحن سيقارو واماني سفيركا سومالي لانو فردية إمارات ننكادل يرادا وحاو كوكو ليستي وهشيس كان بدقوة دادكا شركة يحريرين يي محاني راح الحكومة الصومالية هو جميع سكمة دا. أنتي وشوكة الحكومة الاستي أننا وسارة تيجي دن شركة دا دنيي إني هلك كسم استان ما له حوله لغو لقدر دوفين دونا إمارات كلو دوفين دونا. الحكومة الاستي كار كلا أو تقيني سو قرسي وحوجو إني سفارة تاسي أو عصب الحكومة الاستي سفير كاسينار إن أي شيء كاسي سكمه oo dhinaca imaaraadka ka soo dhamaado oo uu ku qanciyo intii isaga xilkiisu xil ka saarna waxaan doonayaa markaa inaan guud ahaan shacabiga Soomaaliland ku amaano oo ku bogaadiyo maanta DP World inay tahay guul soo hoyatay oo dawladnimadeena wax badan ka tari karta cid ay wax yeelaysaa ma jirto laakiin cid ay wax taraysaa jirto جمهورية الصومالان يدأذ سوكر سيش هذا أبور من دونتو أي ترسا والسلام عليكم ورحمة الله وبركاته أدوى محسنتي